السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ دے کرم تے فضل نال۔ اڄ ولاگ کریں پئے شروع۔ اڄ دی ڳالھ ایویں ہے کہ سامݨے پچھے شادی ہال ٹنگا کھڑا ہے، تمبو شمبو لڳا کھڑا ہے، تے اساں کریندے پئے تے کھٹاں کھڑیاں، کیندے سے لیڈیز ٻاہسن، ول انہاں کوں روٹی تے ہی تمبو دے وچ ݙتی ویسی، لیکن لیڈیز اپݨے گھر وچ ٻاہندیاں ہوندیاں ہن۔ تے اوہ ساݙا ہک رسم ہے۔ تے اساں دیہات جو اساں سارے علاقے، جیڑھے سارے علاقے چ ہر فی گھر چ نا ݙو ݙو کھٹاں ڳڑیندے پئے سے۔ تاکہ اساں ویندے پئے نال دے نال، تساں ساݙے نال جڑے رہو۔ جیویں اساں کھٹاں ڳڑیسوں تے اوویں تساں ساݙے نال ودے رہو، ٹھیک ہے۔ اے چیک کریسو، ݙو کھٹ ڳاوݨ آئے کھڑے سے، اے چیک کرو۔ سامݨے ویو چیک کریسو، اے ہک چاہیے دا کھٹ تے اساں ٻئے گھر وچ ویندے پئے سے، کھٹ۔ چپ کرے۔ باقی ہر کوئی علاقہ گھر شہر بݨائی کھڑا ہوندے، میں اس گھر وچ آ، میں اس گھر وچ، میں اس گھر وچ وینا پیا، سامݨے والے وچ چاہیے کھٹ۔ اے چیک کرو چھوٹا مار۔ ٹھیک ہے۔ کھٹ اڳاڑی ودے۔ اور لے بند کر ݙے۔ اے چیک کرو، اساں اتنی کھٹ اڳاڑ تے آ چکے سے، اے چیک کرو۔